وعدل عشان ندي او دي كوري كي وزاري كي شمي مر جاوا مي صدق جاوا مي قربان جاوا ازيلوت دتاو كن مور تا دي ازيلوت كري اور عيد كي دل توحپا كي مور للي چرتي ولو پتا راولي دا تاجو اس انگریزان یو گوتا نورم سیوا شوی خدا نه پختو کی نور دو کی بس سمجھنے والے سمجھو مخ کی انگریزان چی لو بیفور میرج اس وی چلڈرن بیفور میرج بات کی بیا سے پتہ لگے سودم تار تشین دی توجہ پسونه طریقہ بو دونه کو او دا پگانا بجانا پڈنگ نو چی وادو کی او دا اللہ رسول خپ کی سبا چ اللہ بچی ور کی سر جی سبا چ اللہ بچی ور کی اب بچیو بلتا دا سکڑنگی دل کڑنگی دل کنزل کی داغي معنی چرتا پ ڈکشنری کی نے ملاوی کی واٹ از مین توجہ اوادہ نہ پس اولاد بچو بنی ابوبکر عمر عثمان علی حسن حسین عباس فاطمہ زینب رقیہ ام کلثوم عائشہ خدیجہ امیمہ امامہ صحابہ و صحابیات نمونہ پ بچو بک دین انشاء اللہ نا نور نمونہ پری دے گرانغا ارزانغا گلاغا دیران گل دیران گل ذات ایم دیران بالکل گل توجہ 2005 کی مولا طارق جمیل سے راغل 400 دیتا ناغا سٹیچ چا جوڑ کر دا سڑینم ضابطہ خان مولا طارق جمیل سے پیجنے کنا پیجنے مولا طارق جمیل سے بیان کو زنا استما مولانا خادم سے مولانا بلال سے توجہ توجہ طارق جمیل سے بیان کی اس زوک دا پارا ہوئی اگر سڑی جوڑ مر کر مشران کی دی وہی بلا یہ ضابطہ خان بھی کوئی نام ہے تم پٹھان بڑے عجیب لوگ ہو تمہارے پاس تو گل اور خان کی فیکٹریاں ہیں دیکھتے نہیں ہو نام کے آخر میں گل یا خان لگا دیتے ہو نام بن جاتا ہے وہی میں نے پٹھان سے پوچھا تمہارا نام کیا ہے اس نے جواب میں کہا پاکستان خان میں نے کہا شکر ہے پاکستان میں پاکستان خان بھی موجود ہے نام نمونہ بداسی او دا شکر دی اللہ کی ما سرا عرب و عرب سرا ترجمان ہم تشکیل کی عرب و سرا زما اکثر تشکیل نہ عرب و سرا ترجمان اسلام آباد کی تشکیل او دا مصریان مصریان ہم احمد امین کا کار آگے جمعہ تھا او ما مطالعہ کولا ما تو را پاس بو اس میں سے چلو شو او چلان وسیر اک میں مبارک شم نوم دے پسو کی خاو دا او عبد الباسط نوم دی پختانہ پورا نوم نو باسط خوا کیا نا محمد امین کا کناست چا کس راگی دی و تو چ غلا وی غلا زما دا وسی نوم دے پٹکا دا پختانہ پنوم نو جگاڑی کی بس ما نہیں یو کنبل ما محمد امین کا کاتا وی ما تے غلا وی غلا ما تے مفتی سے ما تے نوم وی میدان نوم ختم را پٹکا دا مصر کے دا قاری عبد الباسط نوم ستان وسی خو پرون پیدا دی توجہ میں مصریان سے پیجن ما سر یوزے تشکیل نہ کیوں اسلام آباد کی تشکیل نو درستخان خور شروع جماعت دا پارا دو دو کجوری بھی چاٹو چاٹ پیجن اللہ پشمانی کی نصیب کا چاٹو اور ڈسپوزیبل گلاس شربت دا پارو دو دو کجوری ما سر مخامخ کم عربی دا دنم زدہ کے شاباس بیاتا پوس کم دا غنم زمانم سردار لین اجمین ما تا چاہ ای سردار ما سردار سید سید ما تا بے شیخ سید بے توجہ دا غنم شیخ عبداللہ عبدالعزیز الجیزہ القاہرہ المصری سچی توجہ ما تا شیخ سید ما نام اے جی سے کجری دو دو پرتی پدر سخان کنا عرب دیر حساسی تائم محمد امین کا قیدا کسا اکڑا میں ما تو چھتو گورا دا پاکستان دے جی سیبتا پا حدیث عمل نکی حدیث کی خدا دے ان اللہ وطر و یحب الوطر اللہ تاک دے تاک وخی دا پاکستان دے جی سیبتا گورا دو دو کجوری خی ما غطو نے خزر کی میں تا تا سب پتا دا پختانہ دی پختانہ ہوئی چی دری خرنی دا دی ذہن طلاق دا دی الکا چستا ذہن طلاق تا منپی ذہن دی ذہن مثبت کا امام سیب چی نکاہ ترالا قبول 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 خودم ظالم درے پیرے ویلی نو تو سنگوی چی درے پیرے خلے توجہ ما چی عرب صرف سکے یو کجور میں دخپل طرف نسی ورو شرالا او داغا دریش ویز ہما یو شوا تاک داغم تاک زمان ما تا شیخ سم سم ما تا وی ایوہ ایوہ چو اس کار تو لشو چو داغا چاٹنا چمچ واغستا تک سور شو میں اس دربانے سے چلو شو ما تا پیہ بسل والبسل مکروح پی المسجد دیکھے پیاز دیو پیاز پا جماعت کی مکروح ما ورتے وسکو ورو جماعت یہاں پریدیو کنا پا گشتو نگرہ لڑا رو کنا خصوصی گشتو عمومی گشتو جاس کی زو گاڑی کی زو علت زو رو لدیرہ لپا گشتو نگرہ کنا پرید مالا بسل او بسل عرب دیر حساسی نا کسی محمد امین کا کہتا ہو کرد میں پا نمونہ بادم جگر نکو خن نمونہ با آمکو با ابو بکر نم با آمکو عمر نم با آمکو عثمان او علی حسن او حسین عباس فاطمہ سینب حفصہ رقیہ
عائشہ دا صحابہ و صحابیات نمونہ ٹھیک دے انشاءاللہ اپا سنت طریقہ بودونہ کو اللہ دے دا نصیر دا خوشحالی دا دیر خوشحال سب زریعہ گرزی حمد دے اللہ ورکی توفیق دے اللہ ورکی اللہ دے وردہ ٹنگ کی اللہ دے دیر خیر و برکت ورد نصیب کی اور دے حضر مجمع کے جدہ چا چا ودونہ ندی شوی او دا خواری خواری خلینی ولی دی اللہ دا طول دا ودونہ انتظام کی او چدہ چا ودونہ شوی دی خکور کی جوڑ نشتہ اتفاق اتحاد نشتہ سر و ماخام پکور کے دا خزی و خاون پینل میچون دی اللہ دے ورطا اتفاق اتحاد نصیب کی پدا خبر باندے اکتب